هتي ناظرين اوهان کي آگاهه ڪندا هلون ته آئيني ترميم ۾ شامل اهم نقطا سامهون اچي ويا آهن. مسودي موجب چيف جسٽس جي مقرري وارو مدو 3 سال هوندو، جڏهن ته آئيني ترميم جي مسودي موجب چيف جسٽس جي نامزدگي 12 رڪني ڪميٽي ڪندي. ڪميٽي ۾ حڪومت ۽ مخالف ڌر جا ڇهه ميمبر هوندا. مسودي موجب چيف جسٽس لاء ٽن ججن جو پينل ايندو. مسودي ۾ چيو ويو آهي ته آئيني بينچ جوڙڻ جو اختيار جوڊيشل ڪميشن وٽ هوندو. اهم خبر ناس اوهان سان شيئر ڪيون پيا ته آئيني ترميم ۾ شامل اهم نقطا سامهون اچي ويا آهن. مسودي موجب چيف جسٽس جي مقرري وارو جيڪو مدو آهي اهو 3 سال هوندو. آئيني ترميم جي مسودي موجب چيف جسٽس جي نامزدگي 12 رڪني ڪميٽي ڪندي. ان حوالي سان اوهان کي اهو به آگاهه ڪيون ته ڪميٽي ۾ حڪومت ۽ مخالف ڌر جا ڇهه ميمبر هوندا. مسودي موجب چيف جسٽس لاء ٽن ججن جو پينل ايندو. مسودي ۾ چيو ويو آهي ته آئيني بينچ جوڙڻ جو اختيار جوڊيشل ڪميشن وٽ هوندو. اهم ترين خبر ناز اوهان سان شيئر ڪري رهيا آهيون، آئيني ترميم ۾ شامل اهم نقطا سامهون اچي ويا آهن. مسودي موجب چيف جسٽس جي مقرري وارو مدو 3 سال هوندو. آئيني ترميم جي مسودي موجب چيف جسٽس جي نامزدگي 12 رڪني ڪميٽي ڪندي. ڪميٽي ۾ حڪومت ۽ مخالف ڌر جا ڇهه ميمبر هوندا. ان حوالي سان وڌيڪ اوهان کي ٻڌائيندا هلون ته مسودي موجب چيف جسٽس لاء ٽن ججن جو پينل ايندو. مسودي ۾ چيو ويو آهي ته آئيني بينچ جوڙڻ جو اختيار جوڊيشل ڪميشن وٽ هوندو. اهم خبر ناظرين اوهان سان شيئر ڪري رهيا آهيون آئيني ترميم ۾ شامل اهم نقطا سامهون اچي ويا آهن مسودي موجب چيف جسٽس جي مقرري وارو مدو 3 سال هوندو انهي حوالي سان وڌيڪ تفصيل معلوم ڪنداسين سينيئر صحافي صديق ساجد صاحب سان سر اپڊيٽ ڪيجي گا آئيني ترميم ڪي حوالي سي اهم نقاط سامني آ گئي ڪيا ڪهين گي؟ جي وهي آئيني نقاط هين جو ڪي پارليامينٽري ڪميٽي مين منظور هوئي ٿي اور پيپلز پارٽي جي ايف اي اور نون ليگ ان ڪا يه ايڪ مشترڪه جو هي وو مسئله هي وفاقي ڪابينه سي منظور هوا اور اس ڪي اوپر بريفنگ جو هي وو وزير قانون اور وزير اطلاعات ني the هي اور اس مين جو پارلياماني ڪميٽي هي وو ججز ڪا جسٽس ڪا تقرر ڪري گي پھر جوڊيشل ڪميشن بنايا جائي گا اور اس مين بھي نمائندگي ھوگي اس ڪا ذڪر ڪيا گيا ھي چيف جسٽس ڪي عمر جو عھدي ڪي مدت 3 سال اور اس ڪي عمر جو بالائي حد ھي وو 65 ايئرس وو ڪرني ڪي تجويز جو ھي وو the گئي ھي اسي طرح سود ڪي خاتمي ڪي جو تجويز 2028 تڪ وو اس مين شامل ڪي گئي ھي اور جو خود نوٽس ليني ڪا اختيار ھي وو چيف جسٽس ڪا نهين هوگا 3 رڪني بينچ ڪا هوگا 3 رڪني بينچ ڪي جو هي وو جو چيف جسٽس ڪي تقرري ڪي حوالي سي جو سينئر موسٽ هي وو اب سينئر موسٽ ڪي بجاء 3 جو ججز ڪا پينل هي وو ڀيجا جائي گا پارليماني ڪميٽي ڪو اور ڦر جوڊيشل ڪميشن ڪي سفارشات وو سامني آئين گي تو يي وو تمام نڪات هين جن ڪي اوپر جو هي وو اتفاق راء هوا مين يي ڪهه سڪتا هون يي مشترڪه مسوده هي جس ڪي اوپر جي يو ايف اي نون پيپلز پارٽي ني اتفاق ڪيا اور وهي جو هي منظوري ڪي ليي اب سينيٽ اور ڦر بعد مين قومي اسمبلي مين پيش ڪيا جائي گا. بهت شڪريه سر اس حوالي سي آگاه ڪرني ڪي ليي.